ояндаат ҳамроҳи фарҳод меравад. ту тамом шудӣ, тамом. حیوان! خونی در رویت بوده را با دقت نگاه کن. وقتی که کارم با تو به آخر رسد در وجودت یک قطره خون نمیماند. این را گرفته و نزد ماشین ببرید. حالا خودت دوان میایی. گل و دقت همه گروه ها. فرهاد سگ را دستگیر کردید؟ روبو یک منفی، روبو سه نایان شد. روبو تو هدف گوی خون کردید. ناعهده براها.
حالا میبینی فرهاد آلات ثبت آواز را به یگان جای داده نمیتواند. برای آن که او را در 4 طرفی کشور همچون خائنی وطن جستجو میکنند، حجت های در دست داشتهش را نیز میگیرند. حالا میبینی هر دو مرا کشید گفته به من تولا میکنید. شما دو احمق برای خاطری عشق وطن مرا نکشتید، حالا پشیمان میشوید. هر دویتان را نابود میکنم. تو خود را بی زبان میشموری؟ کلیج دهن؟ فراموش نکن، از تو بزرگتر خدا هست. بسیار خوب. وجدان ها؟ میبخشی؟ من وجدان ندارم مرشی شدیم. اگر خواهی که راحت کنیم به دعاخوانی شروع کن، اما فایده کردنش را خدا میداند. ظلمی به تو میکردن را شیطان بیند، باور کن که برای گریختن سوراخی را جستجو میکند. برای گپ زنوندن تو چی کارها کردنم را تو هم دیده حیران میکنی. برای من شکنجه اساسی به سیموی قاتل اکم بلال نگاه کردن بود. اگر مرا پاره پاره کنی هم چیزی نمیگویم. قماندان قماندان خوب هستید؟ سرده، زود از جایت برخیز. اگر به دشمنم دستی رسد، این باید ضربه مشت باشد. خود را شناس کن. آیشه اردک ارزروم، امر کند قماندان. آیشه اردک ها؟ یک طرفی است. این را زود ببندید. مرا سردید. حالا تو مراغ ظاهر کرده ای که این نو شاگردها برای چی به اینجا آمدن. زود میگویم به تو کاری میکنم که خوک آبی میشوی. تو را به مانندی موش به آنها جراحی میکنانم و تماشا میکنم. به تو بر این خائن تنها همین میزیبد. به عذابهای اول آماده ای گل؟ شبکه یکمی رادیوی ترکیه باز با شماست. من جنگیز کان سرود نوبتی را با اویله یکیف از کارس ارمغان میکنیم. سالها از قفای من نیرنگ کردید. مرگت آسان نمی شود گل. از پشت من خنجر زدید. هر روز عذاب آن را خواهید کشید. تو را آهسته آهسته پرسجو می کنم. برای همین مزهش را بیچش. به قفا تکیه کرده کمی راحت کن. قانون یکمی پرسجو: هیچگاه به دشمنت رحم نکن. قانون دویمی پرسجو: تا گپ نزند نمیکشی. قانون سیومی پرسجو: تا فهمیدنی درست بودنی گفتهش میزنی. نو شاگرد به پیش برا. آیشه اردک ارزروم، امر کند قماندان. بزن. اما جناب او قماندان من است. نو شاگرد به تو بزن گفتم. و امرم زید هستی.
گذر. اطاعت قماندان. بزن. بزن. اگر از احمقها تسبیح سازند به هر حال سردانه تسبیح تو می شدی. به بیرون برا، به ما خوراک بیار. دفشو. اطاعت قماندان. دیدی؟ اویله 25 ساله در یک لحظه ویران شده. سفسطه نخوانی پک. بارها آیید این صحبت کردیم. آخری تنها در کاغذ است. انا ببین برگشته به خانه همون آمدیم. فرزندی اویله ویران شده خاموش می شده است. خود را به عرق و نشعه فدا می کرده است. ای پسرم طریق جان، هرگز با چنین راه گرفتار نشوی باز. این قدر بیهوده نلقی پک. مگر این کودک است، یک جوان مردی بر کمال است. برای چی به این راه گرفتار می شود؟ برای چی به این راه گرفتار می شده است؟ آفرین پدر جان. من مرد صاحب کاروبار، آینده هم درخشان است. در آینده به قله‌های بلند می رسم. من جناب طریقم. باز از اون قله نافتی؟ چیز حالا اویدی کاروبار گپ زدیم. اکنون صاحب نوی شرکت من هستم. اما این هم در روی کاغذ است. من روی کاغذ رو نمیفهمم هلدون جان. تو این شرکت رو 2 مرتبه مفلس کردی. مفلس کردی؟ پس از این لحظه تو رو عهده‌دار نکرده خودم رو شرمنده نمی کنم. من بعد راهبری همه کارها در دست من است. ای پک، تو از راهبری شرکت چرا میفهمی؟ تو حالا فهمیدن یا نفهمیدنم رو میفهمی. برخیز رفتیم. با کجا؟ به نزد پچلی. چی؟ پچلی؟ بله، رفتم میبینیم که این زن چی کار میکند، چی حال دارد. نه، اون زن دیوانه است. دیوانه. برای چی میرویم؟ فایز قرضی که داریم کم کردنش رو خواهش میکنم. زبان زن رو زن دیگر خوبتر میفهمد. اکنون برخیزید میرویم. امو میارم، بعدا میدم میارم. باز فریب نکنی، آنگاه تو رو پشیمان میکنم. نه نباید روید، اجازت نمیدیم. برای چی پسرم؟ چون که وای این خیلی است مادر جان. اون زن بسیار زنی خطرناک است. اگر به شما یگان کار کند من چی کار میکنم؟ پسرم، تو مادرت رو حالا هم نشناخته ای. خطری آن زن به من گذران نیست. زود هلدون برخیز میرویم. مادر خوراک است؟ در یخدان دالمه هست. بس است. یک طرف ایستید. اتحاد نوشاگردان نه، اتحاد احمق هاست. قانون یکم چی بود؟ با دشمن رحم نکن. این طور که باشد چی کار میکنیم؟ با دشمنمان رحم نمیکنیم. این طور.
حالا همه خوراک تناول کنید. روید. تو ایست. اردک تو در نزدش می ایستی و هوشایت دوام می دهید. روید. ارتش احمق ها. حرکت نکنید، میپرانم. کان کدوم از شماست؟ کان کدوم از شماست؟ اینجا بیا. بیا هماتون با بیرون برایید. با بیرون. با درون درایید. درو کلوف کن. ака агар барои қарзи гумуш омада бошед бегоҳ ҳал мекунам. илтимос маро напаронед. چه خیل قرض؟ حجره نشریات کجاست؟ راه گرد. ака илтимос напаронед. ана ин пулҳоро гиред. боқӣ мондаашро бегоҳӣ медиҳам. пулатро ба кисаат гузор. ман ба пули ту эҳтиёҷ надорам. пас чӣ дард доред? аз ман чӣ мехоҳед? инро паҳн мекунӣ. شماро با زنم شناس میکنم. زنم ایپک، خانم پچلی. ҳай бисёр ба ҳаяҷон омадам. ҳалдун оиди шумо бисёр суханҳои не гуфт. бисёр хурсанд шудам. гузаред, шинед. من ҳиссаҳои ширкати ҷанданро ба хонум ипек супоридам. ӯ хост ки бо хонум пешели вохӯрад. ҳалдунҷон, агар хоҳӣ ман худам фаҳмонам. хонум печелиҷон, соҳиби нави ҷандан ҳолдин ман ҳастам. албатта кор ҷамъ шудааст. ман кӯшиш мекунам ки ҳамаашро ҳал кунам. сахт кор мекунам, аммо аввали ин серкории фоизи қарзе ки аз шумо гирифтем моро ба ҳолати ногувор мегузорад. ман аз ҳалдун хоҳиш карда гуфтам ки оиди фоиз суҳбат кунем. шояд пасттар шавад ва тартиботи пардохтро муайян кунем. охир шумо ҳам медонед ки мо соҳибкорзанҳо дар байни ин мардҳо бояд ба по рост истода хизмат кунем. ҳамин хел нест? ман фикр кардам ки аҳволи занро зан мефаҳмад. шумо маро ба фикрам нағзакак фаҳмидед, хонум печелиҷон. идора кардани ширкат ба ширинӣ пухтан монанд нест. ба пардохт кардан маҷбур ҳастед. фаҳмидам ки ҷаноби ҳалдун ба шумо фаҳмонида натавонистааст. худам мефаҳмонам. агар қарздор бошӣ, ё медиҳӣ, ё ба зӯрӣ мегиранд. дар дунёи тиҷорат зану мард фарқ намекунад. аҳмақҳо ва боақлҳо ҳастанд. аҳмақҳо гап мезананд, боақлҳо бошад кор мекунанд. ҳоло гапҳоятон тамом шуда бошад. мехоҳам ки аз паси корам шавам. ин тавр бошад мо меравем. нороҳат кардем. ипек,
پدر؟ جانان کماندان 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 گل کماندان خوب هستید کماندان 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 خوب هستید من در کجا هستم؟ در آستانه دری یکم جهنم هستی. چی شد نوشاگرد؟ برای من این لعنتی را به هوش آورده ای. به بیرون برا، به چشمم ننما. رو از مردن نمی ترسم کلیچ. با من چیزی که خواهی بکن، اما فراموش نکن فرهاد به تو از این هزارها بدترش رو میکند. قصاصی همه ما رو میگیرد. آن وقت به ارمان میمیرم. آخر تمام شد گل، تمام شد. کجاست آن فرهادی دوست داشته؟ بین، با حجتی در دست داشتهش نه با تلویزیون و نه بر روزنامه رفتن نمیتواند. فهمیدی؟ او در کجاست؟ یا این که تو رو ترک کرده گریخت؟ ترک کرد. به عشق بزرگ شما چه شده؟ گریخت، همین خیل نیست؟ کماندان چی میگویی ظفر؟ کماندان تو مگر نمیبینی که مجلسی مهم دارم؟ مکان فرهاد را فهمیدیم. عالی. کمی پس ثبت آوازی را شما میشنوید که از آن گنرال پالکونیک کلیچ دهن است. با شخصانی که نمیدونند کمی آیدی او نقل میکنم. کلیچ دهن خونخوار گذشته و حاضر این کشور است. عملیات هایی که در اساس شیطان کرد همش ناقانونی بوده، خائنانه است. لعنتی. با ثبتی آواز کلیچ دهن یک قسم جنایت های کرده اش را اعتراف کرده است. اینها تنها سیمای دیده شونده اش است. من بعد به این مرد بس کن گفتم قرض هر یک فرد است. حلال باد به تو پسر، حلال باد. خدا پیش راحت را کشاید. طوفان در اینجا نیست. او را هیچ نمیابی. اگر او را هم دستگیر کنی با مانند صالح کرد، با مانند سرهلویگر او را نیز قاتل میکردی. حسن جان، این کلیچ یک فریبگر در بوده این است. کارها کی نیت میکند و به کی نصیب میکند تو خوب در سر این دنیا میدونی. به هیچ کس باور کردن نمیشه. اکنون به جای طوفان تو را به نزد آنها میفرستم. میخواستم که طوفان هم آیا در آنجا کلیچ باشد دهن و هم مکار بوده باید است؟ در آن دنیا هر چهارتان به هیچ بازی کس باور میکرد. کردن ما نمیشه. گمان کردیم او قهرمان است. یگان کار دیگر آدم را کرده فهمیده نمیشود. نمیشده است. تو هم آهسته آهسته وزنین شده میروی. من به شما گفته بودم میخواهی که درخت بر این راست ایستاده بمیری. خب من تو را با پا میکشم. فرام کلیچ، فرام. من به شما گفته بودم ناممکن است. نباید کماندان کلیچ باشد. من به شما گفته بودم او آدم نمیشود. فرام، فرام. تو اینها را از کجا میدانی حیوان؟ تو تنها آنها را کشتی.
جاکیجا یا یوگونای ارچان تشکیران نایم اوخور افسرانی که شهید کردی با مانندی قربانی فروخته شده با مانندی احمد کرگل مرا باران کلیچ با مانندی حمزه گونیال که سالها پیش قتل کردی مرا نیز باران حمزه گونیال بمیر. خوب این طور که باشد به درون چشمانم با دقت نگاه کن. برای آن که از این پیش کشته هایم به چشمانم نگاه کرده مردند و در آنجا چی را دیدند بدانی؟ دوزخ را. کلیج دهن خائن وطن است. برای کی بودن او این ثبت آواز به ایست بهر شما صدا می‌دهد؟ فرهاد سگ فرهاد، تو هم در چشمان من دوزخ را میبینی. انتظار شو. جانان ایستید به من نزدیک نشوید. خیلی دختر تو در اینجا چی کار میکنی؟ اصلا شما در اینجا چی کار میکنید؟ جانان دخترم بیا به خونه رویم، در اونجا صحبت میکنیم. خانه من همینجا است. از این برمیاد که تو با این جوانی بدبخت یک جا شده در اینجا پناه شده. نفری که پدرت را به گرداب قرض گرفتار کرده است باز در نزد توست. چی شد؟ مگر همراهی این همکاری کرده از قفای پدرت چا میکنی؟ گپ زن. حیفی تو که گمان کردی همه مثل خودت است. سیاهی دلت از زبان افلاست معلوم است. قانون پیچلی با من کاری کرد که پدرم نکرده است. مرا حمایه و دستگیری کرد. در روزهای وزنینی دستی یاری در روز نمود. آن وقت شما کجا بودید؟ تا امروز برای من چه خوبیه کردید؟ جانان من پدرت هستم. تو رو تا این سن سال من کلان کردم. من تو رو کلان کردم. کلان کردید؟ بله، اما در عالم مکر و دروغ مرا در حسرت مادرم به وای رسانیدید. ای کاش مرا از مادرم نمی‌دزدیدید. کاش من اصلا شما رو نمی‌شناختم. رفتیم. تو در اینجا کاری نداری. با تو کارهای کردت و شکنجه های کردت رو فکر کن گفته بودم هالدون. میبینم که چیزی رو فکر نکرده ایم. با اینجا با پای خود آمدید یا با پایهای خود میروید یا اینکه فهمیدم. بسیار خوب فهمیدم. راه گرد میرویم، اما این صحبت در اینجا خاتمه نمی‌یابد. غمگین نشم من بد من هستم. با من فرهاد سگ را بیارید. زود باشید. جناب وزارت مدافع در حالت ناگوار است. عاجلا میخواهند که شما را ببینم. حالمان بد است. باید با آرکچی واخوریم. قماندان خوب هستید؟ آنها در کجااند آیشه؟ با من بگو با کجا رفتند؟ فرهاد طریق رادیو ثبت آواز جناب کلیچ را کرده است. همه‌شان با اونجا رفتند. در آخر تمام می شود. شکر میکنم. این به دیگر افلاسی هایت مانند نیست کلیچ. از این راهی خلاصی نیست. تمام شدی. این بعد همه‌اش تمام شد.
آرکچی تمام نشد، برعکس نو سر شد. بیهوده کوشش نکن کلیچ. پس از این کسی به تو باور نمی کند. مرافعه در سود حربی برپا می شود. تو شکر کن که حکم قتل سال هاست قطع شده است، وگرنه در دار جسدت بوی می کرد. آرکچی تا من تمام نگویم تمام نمی شود. تا من تمام نگویم تمام نمی شود. گذشته تاریکی پدرم یک فاش می شود بیاس. برای تو نگاه کرده نمی توانم. فهمو آخر تو یگان کاری سرخم کننده نکردی. باز تو خود نگفتی که انسان اویلاش رو انتخاب نمی کند. من مثل پدرم نمی شوم گفتی. این تو باشد برخیز. به نزد من راست است. برخیز. از نسبی دهن شر میکنم بیاس. شر میکنم، میفهمی؟ فهمو ولی از دستمون یگان کار نمی آید. نسبی تو رو میگیرم. نسبی مرا؟ بله نسبی تو رو میگیرم. زود با من شناسنامه رو ده. زود. پگاه زود اویله دار میشویم بیاس. نمیخواهم که وقت بسیار رو صرف نمایم. فهمو سواش آخر در یک روز چه روزی نکاح رو تعیین میکنی؟ خاطر نشو، بار اول و آخر نسبی دهن فایده میارد. با کمک یک دو نفر این کار حل میشود. پگاه اویله دار میشویم. فهمیدی؟ فهمو. اما حالا به خواستگاری من ناآمدی. خواستگاری کردن؟ از کی؟ فرهاد در کجا؟ در کجاست؟ این طور که باشد به درون چشمانم با دقت نگاه کن، برای آن که از این پیش کشته هایم به چشمانم نگاه کرده مردند و در آنجا چی را دیدند بدانی؟ دوزخ را. با من جواب ده. فرهاد لعنتی در کجاست؟ تیر از کمان جسته است. باید یگان کار کنیم. با فرهاد باید کمک کرد. فهمو، لیکن چکل میکنیم. خلیج فرهاد را جستجو میکند. او را زنده نمیماند. خدا میداند که فرهاد در کجا پنهان شده است. فرهاد پنهان نمی شود. آرام نمی ایستد. برعکس او به ریشه کلیش نزدیک می شود. ما را پیدا می کند. با چی راهی نباشد ما را آگاه می کند. کم مانده است. می دانم. انشالله. چند قاشق شکر علاوه کردی؟ تو فرهاد سوختم. کلیج دهن خائن وطن است. برای کی بودن او این ثبت آواز به ایست بحر شما صدا می‌دهد؟ با کارس رفته بودند کو. در آنجا باید ما را انتظار می‌شدند. ما را فریب کردند. برای آنکه همراهشان نروم فریب کردند. اوه اکا اوه. شما حقیقت را میدونستید ها؟ چرا این را از من پنهان کردید؟
برای چی نگفتید؟ ها؟ چرا؟ акад барои наздиконаш худро фидо карданро интихоб кард. ба ҷои вай ту мебудӣ чӣ кор мекардӣ? فرهاد آمدنت را میدانستم. خدا را شکر. خوش آمدی پسرم. خوش آمدی. چی حال داری فرهاد؟ خوب هستی؟ خوبم اکا احسان. شما چی حال دارید؟ 3-4 زخم گزیدنی پاشا. چی ها شد فرهاد؟ کلیج مینبد کی بودنم را میداند. ما را بدام گرفتار کرد. گل را دستگیر کرد. او را باید پیدا کنم. اما در کجا بودنش را نمیدانم. برای همین باید زودتر حرکت کنم. چقدر که بر وقت کلیج را نیست کنم همانقدر فرصتی نجات دادن گل را به دست میارم. سراسیمه نشو پسرم. سراسیمه نشو که هنگامی سراسیمگی شیطان به دامش گرفتار میکند. اولا آرام شو پسرم. سال هاست این روز را تو انتظار شدی. برای این لحظه چندین کس شهید شدند. زخمی که در دل است روز شفا می‌یابد. لیکن زخمی وجدان باشد هیچگاه شفا نمی‌یابد. اگر گپ در سری وطن و مردم باشد، حتی دادرت باشد هم 10 مراتب فکر کرده 1 مراتب اجرا کن پسرم. مادامیگی تقدیر این کار را تا اینجا آورد به مانند پشه‌ای که نمرود را نابود کرده است، فرصت و وقت را به صاحب کار بمان. خلیج؟ این خلیج است. امروز دامی که به من ساختند همه شاهد شد. تا امروز بعضی گفته هایم را منتج کردند. به مردم پیشکش کردند. با ثبت آواز ناچیز خواستند که مرا خائن وطن خوانند. اما من باشم افسری هستند که برای این وطن در هر منطقه‌اش خدمت کردم. با تروریسم مبارزه کردم. زد و خورد شد. تیر خوردم. لیکن یگان تا این به مانند افسرانی که شهید شدند مرا غمگین نکرد. من بر این افسری که عاشق وطن است به بدنیتان معقول نخواهد شد. چون که من شرق و غرب نگفته، دین و زبان و نژاد پرستی نگفته طرفدار صلح و ثبات هستم. برای آن که من نبیره شخصی که در این سرزمین شهید شده است. در رگهایم خون پدرهایمان جاری است. جانان گفتن دخترت با آن ایزید بدبخت همراه شده. از قفای تو برایت چاه میکنن. مین با چشمانت را کشاده حقیقت را ببین هلدور. بس است. فرزندانم را نگذاشتی که با راحت باشند. گوش کنی پک. دخترم و ایت رو نیز ناراحت نمیکنی وگرنه روزت را نشان میدیم. چیکار میکنی؟ بگو چیکار میکنی؟ به من این دام را این امک کلیش است. دختکی بعض خارجی ها ایاز کنیال و فرهاد کنیال گذاشتند. در هر طرفی کشور رسمهایشان را پرد کردیم. این کشور را تقسیم نخواهید کرد. این را بدانید. شاید یگان روز من نیست میشوم، اما تا دمی که دنیا هست ترکیه هم ارزی هستی خواهد کرد. کلیچی به ناموز باز کارش را کرد. ربودن گل کم نبود که حالا حیات ایاز در خطر است. ثبت اصلی را داری؟ این دیگر یگان فایده ندارد. ببینید که این بهناموس همه چیز را انکار میکند. این را برای سنجش آواز به آزمایشگاه خارجی میفرستیم. ساخته نبودنش را اثبات میکنیم. اینقدر وقت نداریم. این حادثه را دیر نشده باید پیشگیری کنیم.
агар халқ ба дурӯғҳои Килич бовар кунад, он вақт мо ҳама чизро аз даст медиҳем, ҷаноби Таҳсин. ҳуҷҷатҳое ба ман додаат ҳаст, писарам. ӯро бо силоҳи худаш шикор мекунем. дуруст аст, амаки Сарроф. агар боз инкор кунад, боз халқ ба мо бовар накунад чӣ? мардуми мо бовиҷдонанд. албатта пас аз як муддат мефаҳмад. мо вазифаамонро бикунем, албатта худо роҳ нишон медиҳад. чхиде ки ҳавои абр нокушода шуда ногаҳон ҳама ҷой равшан мешавад, инчунин ягон зулм дар рӯи замин бардавом намондааст. ман боварӣ дорам ки худованд ногаҳон корҳои муҳимро анҷом мебахшад. барои ҳамин гар худо насиб гардонад, ҳар кор осон гардад. халқ уҳдадориашро кунад, аз худо эҳсон ёбад. бояд диламонро кушод кунем, Фарҳод. рост мегӯед, амаки Сарроф. худо аз шумо розӣ бошад. аз ҳамаон розӣ бошад. ин тавр бошад, ман ин шом нишасти матбуотиро ташкил мекунам. дар тамос бошед. худо роҳамонро боз кунад. омин. омин. бояд он ҳуҷҷатҳоро зуд пайдо кунем, Зафар, вагарна моро зери по мекунанд. алло ҷаноби Қилич, салом. ман Ипек ҳастам. каме пеш тариқи телевизион шуморо тамошо кардем. эй зан, матия хонданро як тараф гузор, кори бисёр дорам. фаҳмо, истед, хомӯш накунед. ман ҳамчун инсони ватанпарвар хостам ба шумо макони Аязро бигӯям. ҷои Аязро медонӣ? дар назди Печели гуфтани зоғи сиёҳ аст. Печели? бетарбия. ҷои Аязро пайдо кардем. ӯро барои дастгир кардани Фарҳоди Саг истифода мекунем. ту ҳоло барои гавзанондани гул ба он ҷой меравӣ. қумондон, гул ва Фарҳодро шумо тарбия кардаед. ба фикри ман гул мемираду гап намезанад. шароби аҷамро деҳ, ба монанди булбул месарояд. хавотир нашав, дар ин ҷоист ман мефароям. ту ба ин ҷавон бовар мекунӣ, духтарам? ба иваз шуданаш бовар мекунӣ? акаи Халил ҳам бо чашмони худ дидан. ба фикри шумо агар иваз намешуд ин қадар некӣ мекард? пас набошад, дуруст аст. соҳиби ширкати бузург аст, аммо ӯ аз ҳама чиз даст кашид. ҳатто қарор дод ки ба ин маҳалла кӯчад. ку майлаш, агар ту ба ин розӣ бошӣ, пас мо ҳам розием. ин хел бошад ҷех зануро ба хостгорӣ биёяд. юсуф чӣ? вай чӣ мешавад? аниқ ин дафъа девонагӣ мекунад ва касе ба ӯ монеа шуда наметавонад. ман ӯро фикр накарда будам. ҳама чиз барои ӯ нав шудааст. ҳоло чизе ки гӯем намефаҳмад. туро ба ман вогузор. 1-2 соат ба ягон ҷо равон мекунам. ҳамин тавр ҳамаш ҳал мешавад. ё ин ки маросими хостгорӣ гузарад, ба наздам ҷеғ мезанам. бале, ин беҳтарин роҳ аст. шумо равед, тайёр шавед. рафтем. худо аз шумо розӣ шавад. модару падар надорам, лекин худо шуморо ба ман додааст. албатта мехостам ки акаҳоям низ бошанд. дасти онҳоро низ буса карда розигиашонро мегирифтам. маро бо либоси сафед аз хона мебароварданд, аммо нашуд. аз ҷону дилам, албатта ҷои модаратро гирифта наметавонам, аммо маро ба ҷои модарат бидон. модарам Сидиқа. гӯш кунед. бо ин пул 10 шиносномаи сохта тайёр карда мешавад. пулро ҳалол кунед. дафтарчаи ақди никоҳ ба аслиаш монанд шавад. каме мусиқӣ ва санъаткории сохта оварда шавад, гӯё ки барои хотири ман маҷбурӣ омада бошанд.
маъмури никоҳро хуб интихоб кунед, хуб ҳунарнамоӣ кунад. амакбачаам дар донишкадаи санъат мехонад, ӯ маъмури никоҳ мешавад. ёне намоиши театрӣ мекунем? айнан ҳамин хел. аз маросими никоҳи ҳақиқӣ фарқ накунад, фаҳмидед? хато накунед. равед. ин хел намешавад. ман барои ёфтани акаам меравам. аяз ист. истед, дар омадан мумкин нест. зафар накун. ин доруро ба ман наде. аз сарам парон, аммо ин доруро наде. агар ман накунам қилиш мекунад. бо розигии худ гап зан. аммо медонам гап намезанӣ. килид чӣ гуна инсон буданашро ту аз ман ҳам хубтар медонӣ, зафар. рӯзе бо ту ҳам зид шавад, туро низ мекушад. барои ӯ ба ғайр аз худаш қувва ва пул дигар чизе аҳамият надорад. дар як ҷояги ба ин хотима бахшида метавонем. ҳама чиз ба охир расид. тамом шуд. зафар накун. зафар накун. ба ин қадар ҷиноят ва хиёнат шоҳид шудӣ. то кай хаб мекунӣ? сарде. зафар накун. накун. илтимос лозим нест. илтимос, зафар. маҷбур ҳастам. маҷбур. чӣ мехоҳӣ, килич? барои чӣ омадӣ? дар тарафи хато ҳастӣ, печерӣ. ту ба парвиз фароҳӣ ташаккур бигӯ. туро ин дафъа мебахшам. ин аязро бигиред. истед. аз ин ҷо як пашаро нахоҳӣ гирифт, килич даҳан. ба даргоҳам омадӣ, пои ифлосатро гузоштӣ. вале бидон ки дар ин ҷо чизе ки хоҳӣ карда наметавонӣ. шунидед чӣ гӯ бачаҳо? аз ин бармеояд ки ба даргоҳи султон печелӣ омадем, надониста ноҳурматӣ кардем. ҳамин хел аст? гӯш кун. ту худро кӣ мешуморӣ? туро чунон мекунам ки туро чунон азоб медиҳам ки ҳатто тасаввур нахоҳӣ кард. симоятро чунон пора пора мекунам ки рӯи молат пинҳон карда наметавонад.
Elegant Production تقدیم میکند کلیپ نوی آوازخوانی جوان و خوش صدا اولیمی سفرزاد چرا رنجیدی؟ چون این نام گرفته است کلیپ نوبتی اولیمی سفرزاد چرا رنجیدی زیمان نکردم من خطای اندرون این کلیپ نولاهای جانسوز در وصف عشق و عاشقی منی تنها تا هنوز میخرم خونی جگر با نزدیکی کلیپ نوی عالمی سفرزاد را از تمام نقطه های فیتافروشی دسترس نمایید